اے روانک انچو کہ گرانپوشی ءِ خلاف ءَ بگیری ءَ روگ ءَ ایں تمپ ءِ بازار ءَ۔ جمعیت علماء اسلام ءَ انچو کہ ما پیسرا گوشت کہ بایدیں کہ مئے بلوچ علمایانی وتی یک جماعتے بوتین و آہانی وتی یک بیرکے بوتین و آ وتی بیرک ءِ چیرا استیں روان بوتین، بلے ہمے گرانی سببا آہاں ہمے مارتا کہ مرچی استیں سکیں گرانی، ہر چیز گرانیں۔ مردمانی قوت خرید نیستیں، مردم سک بزگاں، واراں۔ پمے ہاترا گورنمنٹ اے استیں روانک ءِ ہما سوب ءَ بچاری کہ پرچہ اے کماش در اتکگاں، اے عالم در اتکگاں، اے نیگراہ در اتکگاں، اے گونڈو در اتکگاں۔ پمے ہاترا کہ شپا انچیں مردم ہست کہ شامی نیستیں، آ استیں گرانپوشی ءَ دال زرت نہ کن۔ گرانپوشی ءَ گوشے زرت نہ کن، ٹماٹر و آلو و پیماز اے گرانیں، نوکری نے، بارڈر بندیں، ہر چیز ہستیں۔ ما یک بلوچ راجے یک ٹٹے توکا ایں۔ بژنی گپے کہ مئے رہشون ہستیں درو یک و یک آں، یک و یک مہ بے بلکیں ہور بہ بیت، تپاک بہ بیت، وتی یک ہوری و تپاکی ءِ یا جماعتے جوڑ بکن تاکہ شمئے توار دنیا ءِ توکا یا ہر کجا بروتن و شمئے حق دیگ بہ بی۔ بلے بژن کہ مئے مردم ہور نہ آں۔ پمے ہاترا مرچی گرانپوشی ایں۔ بلے گرانپوشی ءَ شما عوام، شما راج ہستیں، اڑ کت کنے۔ ارزان کت کنے، ہنوئی ساماناں مزورے، پیمازاں مزورے، ایشاں کٹگاں مزیرے، اے امب و اے ہنو آئیگایاں، امب اے چیزاں مزورے، وت گہنتیں، وت ارزانش کناں، وت دورش دیاں۔ ہنوگیں وقتا شما مزورے، اے ماہ ہچ چیزے مزورے، ہرچ موسمی چیزے کہتیں، شما بلوچ راج ہر کجا ہے۔ بلوچستان ءِ مزورے۔ بلی وت ارزانش کننتے، وت ارزان کننتے۔ شما کہ نزورتے، شمارا ہچ نبی۔ ہشکیں نانے بورے، بلے ایشانی ہستیں فروٹ و امب و ہرچ سامانے کہ گرانے آہاں مزورے۔ الما کہ وت ہستیں مزنیں سیٹھ، کسانیں سیٹھاں میار نے بزگاں۔ آ انچو گریباں، بلے ہما مزنیں سیٹھانی خلاف ءَ آواز ءَ چست بکنے، ہماہانی سامان ءَ، اشانی سامان ءَ شو نزورے، آ مزنیں مردمانی سامان ءَ نزوراں، مزنیں سیٹھانی سامان ءَ نزوراں۔ وت ہستیں، مارکیٹ ہستیں، جام بی، وت ارزانش کناں۔ ارزانی مئے شمئے دستا ایں، ہنو فروٹاں مزورے، فروٹ ہر چکے تے مزورے۔ سلامت باتے۔